حياتي رهي ته اهي ميڙاڪا مچندا رهندا ۽ پنهنجون ملاقاتون ٿينديون رهنديون ۽ ان ساڻ اهي ٻه لفظ توهان کي ضرور چوندس ته جيڪا الله پاڪ اسان کي شرف بخشيو آهي، عزت ڏني آهي ان ٻار جي ڪري ته ان ٻار کي جيڪو توهان پنهنجو درس و تدريس جو عمل جيڪو جاري رکي آيا آهيو ان کي باقاعده رکجو ان جو اجر توهان کي ضرور ملندو ۽ ڀٽائي جن بيت سان ته ان ۾ اهو توهان هي جيڪو عمل ڪندا اهو حقوق العبادت ۾ شامل آهي ۽ اسان جي پنهنجي هڪڙي ڪرت به آهي ۽ ان ڪرت جو اجرو به ملي ٿو ۽ اجر به اسان کي ان جو ملندو ۽ ان اسان لاء اهي لفظ آهن ته ڪک سڙن پن سڙن سڙي سائو گاهه جن ريجهايو الا تئو نه چيتن. جي توهان پنهنجي ٻچڙن کي پنهنجي شاگردن کي پنهنجو مڪمل صحيح طريقي سان درس ڏنو ته سچ پڇو ته الله جي قريب توهان هوندا. هتي ٻه التجائون هڪ توهان سان هڪ اسان جي اڳواڻن سان. التجا اها آهي ته گذريل جيڪي ٻه سال ٿيا آهن ان ٻه سالن ۾ هڪڙو ضلعي ٺٽي ۾ ضلعي سجاول ۾ هڪڙي سٺي هڪڙي روايت پئجي وئي آهي هڪڙي سٺي نواڻ اچي وئي آهي جي ٻنهي ضلعن جي تنظيمون لوڪل سطح تي جيڪي به تنظيمون ٻنهي ضلعن جون آهن، ٻئي ضلعن جون تنظيمون سموريون لوئر اسٽاف کان وٺي گواس تائين سڀ هڪڙي پليٽ فارم تي آهن. ان جو ثبوت اهو جو اسان هي ڪراچي جي تحريڪ هلي ته اسان ٺٽي ۽ سجاول مان وڌ کان وڌ اسان جي سرڪاري ملازم هر تنظيم جو ماڻهو اتي موجود هو، آسو گئسن ۾ به موجود هو. هاڻي هي جيڪي نيون باڊيون آهن اهي نوان نوان جيڪي ٿيون آهن مون کي يقين آهي مون کي اميد آهي ته اها روايت برقرار رکندا ان سان اسان سڀني جي عزت به آهي مان به آهي پر هڪڙي دوست مثال ڏئي ويو ته بابا هي جيڪا تحريڪ ناڪام ٿي ان جي لاء فلان فلان ماڻهو جيڪي پوري سنڌ کي خبر آهن اڳواڻي ڪري رهيا پر اها اڳواڻي جيڪڏهن اسان جي هن لاڙ پٽي جي هجي ها هن ماڃر جي هجي ها ته شايد موئي مارئي کان سواء هو هٿ نه ڪڍي ها. اسان لاء اسان جي پي ٽي ايل سان 1994 کان وٺي منهنجي نينهن جا ناتا رهيا آهن. آئون گزيٽ آفيسر ته ذڪر ٿي چڪو آهيان پر آهيان ۽ پر ميمبر اڃا به آئون پنهنجو پاڻ کي انهن جو ڪارڪن ۽ ميمبر سمجهندو آهيان پي ٽي ايل جو. هڪ ڳالهه اها آهي ته اسان جي پي ٽي ايل کي سر 30 سال کان مٿي عرصو گذريو آهي، مرڪزي قيادت ڀرپور انداز ۾ نه ملي آهي جيڪا هن ٻنهن ضلعن جو حق آهي، جيڪا هن ٻنهن ضلعن جي استاد تنظيمون يا جيڪي به ڪلارڪ تنظيم آهي، لوئر اسٽاف تنظيم آهي، جيڪي به تنظيمون آهن جيڪي محبت ۽ قوت ۽ جيڪا جيڪا پنهنجو قربانيون ڏين ٿا اهو شايد ٻيو ڪير نه ڏيندو هجي ته اسان جو حق آهي ته اسان کي اهي چيزون ملڻ گهرجن. 30 سالن کان اڳ ۾ شايد خليفو صاحب ويٺو آهي ته سائين اڪبر شاهه شايد هو مرڪزي ان کان پوء اسان جي وڏو عهدو ڪونهي وري به اسان جو سائين شڪور سارنگ صاحب هن باڊي ۾ مرڪزي عهديدار آهي پر اسان جي جيڪي جاکوڙ آهي جستجو آهي اسان کي مرڪزي صدارت ملڻ گهرجي ۽ ائين پي ٽي ايل ايف ۾ ائين گسٽا ۾ ڇو اسان جي قوت جيڪا آهي اسان جي محبت جيڪا آهي سا سچائي جي بنياد تي اسان جو غلام قادر باغي صاحب به اهڙو جاکوڙي آهي هلي پيو ڊوڙي پيو هر هنڌ هلي پيو ان کي به حق آهي ڪافي سالن کان هو ضلعي جو صدر رهي پيو کيس مرڪز جو صدارت هن کي به ملڻ گهرجي. اسان ٿوري گهڻي ڪوشش اها ڪئي جتي اسان کي موقعو مليو اهو ئي خيال جيڪو هو ته اسان جي هن ٺٽي کي ۽ سجاول کي هڪڙي نالو ملي ۽ هڪڙو پنهنجو مقام ملي ان لاء مون کان جيڪا جاکوڙ پئي ٿي سائين باغي صاحب اظهار ڪري ويو نه ته آئون هروڀرو اسٽيج تي اظهار ڪونه ڪندو آهيان ته مون گزيٽيڊ آفيسر ايسوسيئيشن سنڌ ۾ مرڪزي جنرل سيڪريٽري حاصل ڪئي. جيڪا پنهنجي ماڃر کي ملي، پنهنجي لاڙ کي ملي، سائين علي محمد گرماڻي جي شڪل ۾ اهو اسان جي سجاول جو دوست آهي، اسان جي گواز جو مرڪزي جنرل سيڪريٽري آهي. اسان اڳواڻن کي به گذارش ڪريون ٿا تقرير کي شارٽ ٿا ڪريون ۽ دوستن کي به گذارش ڪريون ٿا ته هي جيڪو پليٽ فارم سمورين تنظيمن جو ٺهيو آهي انهي سان جيڪا اسان طاقت ۽ ٻانهن ٻيلي ٿي هلندا ته پنهنجي سڀني جي عزت آهي. ۽ قيادت کي گذارش آهي ته هن واري اسان کي مرڪز ۾ ٻنهي تنظيمن ۾ جيتري اوهان کان ڪوشش پئجي ته پي ٽي ايل جي صدارت ۽ گسٽا جي صدارت وٺڻ ۾ سڀ گڏجي دوست هڪ ٻئي جو ساٿ ڏيون، هڪ ٻئي جي مدد ڪريون، هڪ ٻئي جي لاء اڳيان وڌون، ڇو هي اسان سڀني جي عزت آهي.